چلو ٹرالی دے اُتے چڑھا ٻیٹھا، سامݨے ٹرالی دے اُتے چڑھا ٻیٹھا، بار دانہ لیندا ٻیٹھا، سامݨے چیک کرو۔ اے پلڑ سامݨے ٹنگے، ایکوں پلڑ کوں میں توڑ چھوڑݨے سائیڈ کوں، سامݨے۔ اے سائیڈ کوں اے سلف ہے۔ اے سلف دی کُپی یا کجھ پھسی کھڑی ہے تاں واسطے نا۔ تے اے سلف نہیں چلدا پیا۔ تے بیٹری صحیح ہے سامݨے۔ بیٹری توں پھٹی لئی اساں کہ بیٹری خراب تاں نہیں۔ تو ٹرالی دا منہ پھیر ݙتے سامݨے، ٹرالی دا منہ پھرا کھڑے، پرلی سائیڈ لڳ ڳئی ہے۔ تے اے سائیڈ لیندا ٻیٹھے سامݨے تے اپݨا اے۔ اے سائیڈ دے سامݨے اے پلڑ تاں لڑکدا کھڑے، اے سامݨے اے۔ ویور چیک کرو، ٹرالی دے اُتے چڑھا ٻیٹھا، سامݨے ٹرالی دے اُتے چڑھا ٻیٹھا، بار دانہ لیندا ٻیٹھا، سامݨے چیک کرو۔ اے پلڑ سامݨے ٹنگے، ایکوں پلڑ کوں میں توڑ چھوڑݨے سائیڈ کوں، سامݨے۔ اے سائیڈ کوں توڑ میں کلیئر، ایکوں تلے پین اُتے میرے سامݨے رسے نال ٻدھ کے توڑ ایکوں میں کٹھا کر اُتے رکھے۔ ہݨ پرلی سائیڈ ٻدھݨی ہے، ٹھیک ہے نا؟ او پرلی سائیڈ نہیں، او توڑ لاوݨی ہے، ٹھیک ہے نا؟ اے لاوݨی ہے، اڳلی لاوݨی ہے، اڳلے لڑے تے نا پلڑ اوہی پاوݨے سامݨے، ہک پلڑ اے پئے، ہک او پروں پئے، ٹھیک ہے نا؟ تے ترلیاں لنگوٹیاں ہن سائیڈاں، او گھر پئے، او چا کے لاوݨے، ٹھیک ہے نا؟ یکا فائنلی کم کرݨا، ٹھیک ہے نا؟ سامݨے اے فائنلی ایں ٹائم ݙینہہ نکلا کھڑے، روٹی میں فائنل کوئی نہیں کھادی، ٹھیک ہے نا؟ تے میں آکھیا انہاں کوں کلیئر کر کے نا، کلیئر کر کے وت ہک ݙینہہ کھاساں، ٹھیک ہے نا؟ چھت تے پرلے پاسے ونڄاں سی کھڑے، اچھے کیا آہدے سے، گݙی کوں پہلے سے اے سائیڈ لڳی کھڑی ہے، گݙی دا ٹرالی دا منہ کریسوں ایݙے او سائیڈ لڳ ویسی۔ آپ ݙیکھو میں موت دے پھٹے تے ٻیٹھا، اے سامݨے چیک کرو، ایندے اُتے چڑھا ٻیٹھا۔ اگر ٹرالی پا کے آ نا زمل، ودیں۔ اچھا، میں صحیح ٻیٹھا؟ ڈھٹھا نہ ونڄاں۔ اچھا، اچھا ویور، گݙی آ ویندی ہے، پا کے ایݙے دا منہ کریندے سے، تے بعد او پلڑ ٹنگیندے سے، ٹھیک ہے نا، سامݨے او پلڑ کھڑے، او ایݙے سٹیندے سے۔ ہوں ویڈیو انٹرو کریندا پیا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ جیویں کہ میں تہاݙا امانت علی، تساں دے یوٹیوب چینل شیخ امانت آفیشل۔ جنہاں تساں ساݙے چینل کوں حالی سبسکرائب کوئی نہیں مارا، مارو چا چینل کوں سبسکرائب، چاہیدی مزیدار شروع کریندا پیا سے ویڈیو۔ ویور چیک کرو، سامݨے 50 سی کھڑا ہے، ایندا مسئلہ تھوڑا سلف دا۔ اے تھوڑا سلف نہیں چلدا پیا، سلف پتہ نہیں کوئی کُپی پھسی کھڑی ہے، کیا تھیا کھڑے، ٹھیک ہے نا؟ تے سامݨے اے کھڑے، ایکوں دھکا لا کے ریڑھ تے ݙیکھو، ریڑھ تے لا کے کو نا سٹارٹ کر کے ٹرالی دا منہ کریسوں ایݙے، ٹھیک ہے نا؟ تو ایندے سلف ݙیہدے پئے سامݨے، اے سلف ہے، اے سلف دی کُپی یا کجھ پھسی کھڑی ہے تاں واسطے نا، تے اے سلف نہیں چلدا پیا۔ تے بیٹری صحیح ہے سامݨے، بیٹری توں پھٹی لئی اساں کہ بیٹری خراب تاں نہیں، بیٹری چیک کیتی ہے، بیٹری فٹ آئی۔ تے پھٹی مٹی ہکی بھری پئی۔ ایکوں فٹ کریندے سے، ایکوں ریڑھ لا کے، ٹرالی پا کے، منہ ایݙے کر کے، پلڑ شکل لا کے، یکا کم فائنلی کر کے، پھر ڄلسوں گھر روٹی کھاسوں، پھر باقی ایکشن او چراوݨے ہن، ٹھیک ہے نا؟ جلدی جلدی فائنلی کم مکا گھندے سے، ٹھیک ہے نا؟ چیک کرو میرا 50 سی the view, comment لازمی ݙسو۔ ویور چیک کرو، ٹرالی دا منہ پھیر ݙتے سامݨے، ٹرالی دا منہ پھرا کھڑے، پرلی سائیڈ لڳ ڳئی ہے، تے اے سائیڈ لیندا ٻیٹھے سامݨے تے اپݨا اے۔ اے سائیڈ دے سامݨے اے پلڑ تاں لڑکدا کھڑے، اے سامݨے اے رسی برسی ہک کٹھی تھی پئی ہے۔ اے سائیڈ توڑ لیندا پیا، اڳلی سائیڈ کال پلیسوں، ٹھیک ہے نا؟ تے پرلی سائیڈ تے ترپال نہیں پیا، پرلا او تلے جا پئے، او پئے تلے، ٹھیک ہے نا؟ او ایندے اُتے سٹ کے، اوندے اُتے سٹ کے رسا مار ݙیساں، کیونکہ گرمی کوں نا پلڑ سڑ ویسن، تاں واسطے گرمی زیادہ ہے۔ تے پہلے فائنلی پھر انہاں کوں لا گھننا، تے لا کے ڄلدا پیا جلدی جلدی، ٹھیک ہے نا؟ جنہاں تساں ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں مارا، مارو چا چینل کوں سبسکرائب، پچھے مزیدار ویڈیو اڳاں تھی والے، ٹھیک ہے نا؟ اے سامݨے او بعد کے، ایکوں بعد کے فائنلی کم کر کے پچھے آ کے ملدا۔ Welcome to back viewer, finally پسینو پسین تھی ڳیا، اتنی گرمی ہے سامݨے، ہک ہک کپڑے پس ڳئے تے اورلا لڑا تے میں ہک فائنلی تے ترپال ٹانگ تے پر ترپال ٹانگ کے نا تے اُتے ترپال ساݙے تے میں کہ سڑ ونڄ نہ ونڄے، تاں واسطے تو چیک کراواں۔ 1، 2، 3، 4۔ چیک کرو یار سامݨے فائنلی نظر پئے نا۔ فائنلی اے ٹھیک ہے، اے کم کمپلیٹ تھی ڳئے۔ اڳلا پلڑ تے پچھلا پلڑ رہ ڳئے۔ او جیلے فجر کوں ٹنگیسوں، کیونکہ گݙی خراب ہے، گݙی لڳی ڳئی اُݙے، تے اوکوں پا کے سائیڈ وٹاوݨی ہے، تاں واسطے گݙی کوئی نہیں کھڑی، گݙی پرائے کھڑن، تاں واسطے وٹیندے نہیں پئے۔ تے ہݨ ایکوں میں ویندا پیا گھر، روٹی کھاوݨی ہے، تے گرمی زیادہ تھی ڳئی، ٹائم تاں ݙکھاواں چا، ٹائم کتنا تھی ڳئے، ٹائم بھی تھیندا پئے۔ 8:30 تھی ڳئے، روٹی حالی کوئی نہیں کھادی۔ تساں کمنٹ ݙسائے تساں کتنی روٹی کھاندے صبح، ٹھیک ہے نا؟ تے میں یار فائنلی گھر ونڄ کے تساں ڳالھ بات کرنا، روٹی کھا کے اگر ٻکریاں چراوݨیاں ہوسن تے چریساں، یا نہ چراوݨیاں تے نہ چریساں، ٹھیک ہے نا؟ تے فائنلی تھی ویندا پیا۔ Okay, welcome to back viewer, finally ڳیا روٹی کھادی ہے، خان گھنٹہ سیکڑے ویور پسینہ اتنا آیا ہے، بالا دھاتا کپڑے بھی پاتن، سین شین لئیے، ہک ویڈیو اپلوڈ کرݨی ہے، او اپلوڈ کیتی ہے۔ تاں میں ویر فائنلی بیک آ ڳیا۔ پھر ویڈیو کیا ہے؟ ݙے سامݨے۔ تہاکوں پچھلے ولاگ میں تہاکوں ݙسیندا رہنا کہ میں تہاکوں ہر روزانہ تہاکوں کپاہ دے بارے اپڈیٹ ݙیساں کہ کپاہ حالی چاہے وݙی تھیندی پئی ہے، گھٹ تھیندی پئی ہے، حالی پھڑی، بلکہ حالی تڑی کھڑی ہے، چُݨیندی ہے، کون چُݨیندی، تہاکوں میں ݙکھاواں کہ کپاہ کیا ریزن ہے، ٹھیک ہے، ݙکھاواں۔ 1، 2، 3، اے 4، چیک کرو یار سامݨے کپاہ ایں ٹائم فائنلی، اے تو سمجھ ڳیا سو کیا ہے۔ کپاہ فائنلی گڑم ختم، چُݨی ڳئی، ٹھیک ہے نا۔ اڳلا لو تے وت آسی لو، ایں ٹائم کپاہ لو توں خالی تھی کھڑی ہے۔ سامݨے ایہدے بنا اے چُݨی کے خالی تھی کھڑی ہے۔ تے اݙو وی خالی تھی کھڑی ہے، تے میں زوم کر کے ݙکھاواں چا، زوم کر کے، زوم کر کے، زوم کر کے، او لے سامݨے چیک کرو وی فائنلی، او چُݨی ڳئی ہے، پتہ نہیں کجھ 7 مݨ، 7.5 مݨ، پتہ نہیں 8 مݨ تھئی ہے، تے میں رمضو کولوں فائنلی اوندے ونڄ کے اپڈیٹ ݙیندا گھن کے ݙکھیندا کہ کتنے مݨ تھئی ہے، کیا مݨ تھئی ہے، ٹھیک ہے نا۔ ہٹے پراں۔ دھا شا کے اڳوں لڑی اڑی میں ہٹ ونڄ پراں، اڳوں میں ٹپݨ ݙے، تاں پتے سا برانڈ بندے، برانڈ والا کون، ٹھیک ہے نا۔ ݙے سامݨے ادھی چُݨی کھڑی، ادھی کون سی، ٹھیک ہے نا۔ تے میݙی آواز اگر سامݨے نہ آوے تاں معذرت، ٹھیک ہے نا، کیونکہ میں جلدی جلدی الویندا وداں، آرام آرام نال الواواں، تساں اس بعد ویڈیو لمبی تھی ڳئی، ٹھیک ہے نا۔ چیک کرو، اے کپاہ یکی چُݨی ڳئی، فائنلی تھی ڳئی۔ ایں ٹائم سارے کولوں موسم کئی ویلے ٹھڈا بݨ ویندے، کئی ویلے مٹھا بݨ ویندے، ٹھیک ہے نا۔ تے میں جیویں تہاکوں ݙکھایا ہی کہ اساں ٹرالی کوں باہر دانا لائے، باہر دانا یار فائنلی لڳ ڳئے۔ تے میں ہݨ کݙے ویندا پیاں، کݙے ویندا پیاں؟ تساں کمنٹ اپݨے لازمی ݙسائے میں کݙے ویندا پیاں، میں تہاکوں نہیں ݙساوݨا، ٹھیک ہے نا۔ میں ویندا پیاں رمضو کولوں پچھداں کپاہ کتنے مݨ تھئی ہے، کیا کتنے پیسے بݨے، کیا ریزن بݨے، اور گھر کھڑے تو، ٹھیک ہے نا۔ ٹائم وی تھیندا پئے، اساں بݨاوݨی ہے فنی ویڈیو۔ اے جی 11:30 تھی ڳئے، 11:30 تھی ڳئے، سو کمنٹ لازمی ݙسائے اے ڄݨا کون ہے، ٹھیک ہے نا، نال، ٹھیک ہے نا۔ اچھا، چھوڑو اے ڳالھ کوں۔ تے رمضو آوے تاں میں پچھا کے ݙساں کتنے مݨ تھئے، کیا ریزن تھئے، کیا مسئلہ ہے، او کیا تھئے، ٹھیک ہے نا۔ تے اے سارے کولوں پنڈاں دا زور ہے، ٹھیک ہے نا۔ تو پچھلے ولاگ ݙٹھا ہوسی کہ میں تہاکوں پنڈ کھادی ہاسی، ٹھیک ہے نا۔ تے ایں ٹائم رمضو آوے تاں پچھا کے یکی تہاکوں اپڈیٹ ݙینا۔ جنہاں تاں ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہ مارا، مارو چینل کوں سبسکرائب، مزیدار ویڈیو تھی چکی ہے تے تھیوݨ والی۔ ویور ڄاݨے شوٹنگ کریندا، رات ٹائم شوٹنگ تھیندی پئی کونا؟ پر او بلو ستا پئے۔ بلو شوٹنگ تھیندی پئی کونا؟ جی، جی، تھیندی پئی۔ بھائی، کئی ݙو سین بݨے کونا؟ بݨ ڳئے، ݙو سین بݨ ڳئے۔ اچھا، کیوں بݨی کھڑے؟ تقریباً ݙو ویڈیو بݨی۔ ڄاݨے کوئی ویر اݙو ودن تے کجھ۔ تیݙا کیا سین ہے؟ ویڈیو بݨاوݨی۔ تیرا سین کوئی پتہ یاد ہے، کون یاد ہے؟ کون یاد؟ ݙسا کون یاد ہے؟ یا ݙسیسی بات میں ݙسے تیرا کیڑھا سین ہے، ٹھیک ہے نا؟ اے وار شوٹنگ تھی پئی تو میں ݙکھینا شوٹنگ کیویں تھیندی، ٹھیک ہے نا؟ Welcome to back, اے وار فائنلی جو تک میں یکا ماحول ݙکھائے کہ اساں فنی ویڈیو بݨائی تو سامݨے شوٹنگ تھیندی رہ ڳئی، شوٹنگ چلدی رہ ڳئی ہے۔ تے ٹھیک ہے نا، تے رمضو نال میں نہیں پچھا سڳا، رمضو ہے ہی کونا، میں کیوں نہ کہ ولاگ دی کرنا پسی تھی اینڈ۔ تے میں ونڄݨا شامی شوٹنگ کرݨی ہے، فنی ویڈیو دی ہک شوٹنگ تھئی ہے، ٻئی کونی تھی تاں واسطے۔ میں تاں پتہ ہے کہ اڄ دا ولاگ میں پتہ جو تہاکوں مزیدار لڳا ہوسی، تھوڑی انٹرٹینمنٹ ملی ہوسی۔ تے ویر فجر کوں بعد نویں ولاگ دے وچ تہاکوں گھن آسوں۔ تے میں آہدا پیاں اڄ دا ولاگ دے کہندے پسی اینڈ۔ اگر میرا ولاگ اچھا لڳے تے چینل کوں سبسکرائب مار ݙیسو کیونکہ اڳلے مزید ولاگ تہاݙے کولوں آندے رہسن۔ تے آج کے لیے اللہ حافظ۔